لعنكم الله من حكام، لعنكم الله على القهر اللي تقهرون به، لعنكم الله على القهر اللي قاعدين كل يوم نحس به، لعنكم الله، لعنكم الله. نخوة وين ضمير يا اخي؟ اقتلوني، ما بشوف ذي المناظر، اقتلونا اقتلوني ريحوني، ما بشوف ذي المناظر. قهر الرجال ما تعرفون انتم، ما عندكم قهر رجال، عندكم فرح يا اخي. والله قد رسلت متابع لي، طفل عمره يحبني، والله يحبني. تخيل يا جماعة اني قد رسلت متابع لي من غزة من لين ما بدات الحرب للحين، رسلت له من اول بدايات الحرب. طفل عمره 12 سنة يحبني كثير، متابع من غزة، رسلت له والله الى الحين ما رد علي يا جماعة. ويا لله كم كثرت جراحي وضاق بفسحة العليا مداه. أريد الحب في قلب شريف.